ظني، والطيب منك يقف حده ويقول قضيت. عاندت كل الخلق انا عانديت عانديت، والله عاندت كل الخلق بيك اش كثر باهي باهيت باهيت. دنيا احنا الواحد للثاني، دنيا احنا الواحد للثاني، لا يا حبيب لا تنساني، ومن غيرك تدري انا اتغرب، ومن غير تظل بلا ثاني، ومن غيرك تدري انا اتغرب، ومن غير تظل بلا ثاني، لا يا حبيب لا تنساني، لا يا حبيب لا تنساني. الفنان أحمد العاشق، ماذا يعني لك اسم قحطان العطار؟ والله قحطان العطار قريب مني، وأحب أغانيه وأحب لون الغناء. طبعا كل مطرب شاب يتأثر.